صبا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. جواب. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. جواب. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. دا قرأ دا جواب. ये हो गया जवाब. अब जवाब जवाब इसके साथ भी जवाब होगा. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ما ودعك ربك وما قلى. غلط شو توه. ما ودعك ربك नहीं وما दोहरा. قرار جواب جواب الجواب. قرار. والضحى والليل إذا سجى. والضحى والليل إذا سجى. جواب. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ما ودعك ربك. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. अब जवाब और जवाब जवाब. इसी जवाब को आगे चलाओ और फिर जवाब जवाब. ما ودعك ربك وما قلى. وللآخرة
فترضى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ये जवाब जवाब। अब इसके साथ अजम किस तरह पढ़ेंगे? ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما شاء الله. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. अजम को आप इससे अलग भी पढ़ सकते हैं। मसलन वद्दुहा वल्लैलि इज़ा सजा, والضحى والليل إذا سجى. ये हो गया अजम। والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. इंशाअल्लाह यहाँ तक काफ़ी है। आइंदा इंशाअल्लाह दर्स में
और मकामात जो रह गए उसको पढ़ेंगे इंशाअल्लाह। आप इसको बार बार सुने और लोगों के साथ इस वीडियो को शेयर भी करें और कि लोगों को भी फ़ायदा पहुँचे और आपको भी। जज़ाकुमुल्लाह खैर, अहसनल जज़ा।